جنرال ود ورده بوسانة حوحات كامز تسمع عن أبي سقوم تخامز أزز انت حبيرهم ناب عسب زقاتو سراويت سقوم تخامز جمرة تقليصهم عابول كايزي تقرص برقيدات نابارات كيلو هسوس حاقز كامز حاتت اتا حبيرهم حايلتات مكل خال سقراي قابل عدنا يدمك ازود سراويت ماتقعت مخفاتو الزقل الزينا وسيهم أرست زينانا نزيوم يمثل نيروم أزي حبرت ميديا نيتوركيو زي خبركم تخاطلتنا كسا موداتا مولد تحسدنا خيتكاتولنا بخبرن دعدمنا حزر ما نابوانا زرزر زينانا خن حلف جنرال ود ورده بوسانة حوحات كامز تسمع معنا أبي سقوم تخامز أزز انت حبيرهم عبد الحزوان صنفني حايل تاتا محران مرحتو من معراب تقراي ناتنا ايان نابل يركبهم قدم كبل اتوما معراب تقراي زركبو صنفني حايل تاتن بوليكينيهات امحران معراب تقراي ناتنا ايان نابلو تصنحكوا حزقن بوليتيكا امرارحا كل امحرات زركبو امرارحا بلصقنا امحراون ناب قزاتنا زخونت حمورا بررا جميرنا لنا خبلو وقعاو مجلسات النهاو يركبهم سلازي دما اب لحد ساعات اب تقراي مسيرتا وسانه نخم حلالف مخنيات كان زخونه تفليتهم جنرال ود ورده بابي حمد استشومن تلاخ بلصقناني كبالن تصنحكم اب تقرص وانغن حزب زتقم وسانه كان تقبل زرخبنا يو حبريتا يردم بمسيرت كاب تقراي زترخب حبريتا حوحات زتورر غزات تقراي مملاس زوصاتو تلمن زوسنته وسانه بجنرال ود ورده مولو بمولو تقبالنت كام زرخب تحبيرهم كاب فلفلاتنا زترخب حبريتا خام زحبرو حوحات معراب تقراي زملسلو غزي حزي الى خام زوسنه تقليصهم سلازي دما سراوي تقراي زتوهابو تلقون مفصام تأزاز نخصبن حزبناون بسنقم بمقبال عتقن تلقو خواصان تأزاز كام زتوهاب تفليتهم وحدات زي بحالو بوليتيكينيهات امونغو تقراين فيدرالن زنبره وطرت دحر دبداب درونك انيسي زبل حساب انها بزركو كوانت خونم تحققن حزب تقراي 400 غزاتو توريرو سقيلو خام زي نبرن اب زي فلت معالتن ساعتن طورنت كجمر كام زخيلن فولطات بوليتيكينيهات اناغلصو يركبهم سلازي دما مراح تقراي كاميديان تطفوكو حزبهم نمدحانن اب تحت ورت زركب غزات توم نملاسن لايتن قطرن كسرحو خامز صنحو تفليطهم ازي خامزيلونا حالو جنرال ود ورده معراب تقراين مملاس قمت خوسدالو زبل وسانه حوحات مقبالو بسرعه 4 كيلو عبي قريتا خامز فتره نمفلات تقايلهم نزعي بدما ابي حمد ابل الجنرال ود ورده قمت خوسد كازز خامز خالنا تقلص يركب يقون بر جنرال ود ورده مس وسانه حوحات سلاز تسمع معم سرعه 4 كيلو سقوم تخوسدن تدليون اب لعل حوحاتن حزب تقراي نبره جنرال ود ورده تباهيلو زوسر سقوم تخهلو خام زي خاله ليقاونتين ناغلص يركبهم ناب عسب زقاتو سراويت سقوم تخامز جمرة تحبيرهم كافل فلات نازي ترخب حبريتا خمز حبرو امونغو ايرتران ايثيوبيان تفتيرو زلو متفنان مشتران حادقنيان بزخونه ملكوعي قصل كامزلو تقليصهم بلصقنا اورومو ابلعلي ايرترا وتحدراو سقوم تخامز وسدن سراويتو دلو كامز قبرن لعل حد عمد كيفكرن تصنحكم تاكايدا خمز يواصو سلازفلت اكايدو خمز قي تفليطهم تحدث شلت بلصقنا دما مس ايرترا زصال يبلنان حزب ايرترا حاونا ايو زبلون زمحاسلون قالات بمتقام ايرترا مسباخن هقدف مزنقعن زبل كان زخونه نمفلات تخايلهم مغنيات دما بلصقنا اورومو ابلعل ايرترا وتحدراو سقوم تخوسد يمبالوم ايرترا زمناو درون حاويسو كالوت نطب قير تعصورا سلاز تعطغت بلصقنا اب زكايدو غمغام ابلعل ايرترا زلنا قلص مرغ يقول أنا لهم نابود بعسب النجبر قعدوا انقفات يخوننا له أبزبل أمر دأخام زبس حزر خبنا يحابري تيردم يخون برد قفت هقدف زخون ميديهات عبيتي بوليتيكينيهات دمام زي حد الشرح بلصقنا أورومو فليتنا يلنا ما نمك تالل أي خيلن النابل يركبهم سلازي دما بلصقنا أورومو أبل الإيرتراز حسبو حد الشيران قنا كام جمرتو تحيزو كام زفشله نات
እናተገለጸ ይርከብ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ሕዚ ካብ ግንባር ቡሬ ዝተረኸበ ሓበሬታ ንብዙሓት ከም ዘደንገጸ ተፈሊጦም እቲ ሕዚ ዝተረኸበ ትኩስ ሓበሬታ ድማ ናብ ዓሰብ ዝኣተወ ሰራዊት ስጉምቲ ከም ዝጀመረ ዝገልጽ እዮም። ካብ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝሕብሮ ሰራዊት ብልጽግና ዳሳስ ኣብ ዝገብረሉ ግዜ ብሰራዊት ኤርትራ ሃንደበታዊ መጥቃዕቲ ከም ዝተኸፈተሉ ተሓቢሮም። ብመሰረት እቲ ዝተረኸበ ሓበሬታ እተን ዳሳስ ዝተዋፈራ ብርጌዳት ብልጽግና ሙሉእ ብሙሉእ ከም ዝተደምሰሳ ተገሊጾም። ሰራዊት ሻዕብያ እቲ መጥቃዕቲ ዝኸፈተ ብልጽግና መጥቃዕቲ ጀሚሩ እዩ ዝኸበና ዘሎ ብዝብል ከም ዝኾነ ተፈሊጦም። እቲ ዝተረኸበ ሓበሬታ ወሲኹ እቲ ዝኸፈ ጉዳት ዝበጽሐ ኣብ ልዕሊ ሰራዊት ብልጽግና ኦሮሞ ከም ዝኾነን ብወገን ኤርትራ ዝበጽሐ ጉዳት ከሳብ ሕዚ ግልጽ ዝኾነ ሓበሬታ ከም ዘየለን ምስጢራዊ ፍልፍላትና ገሊጾም። ወልቃይት ዝተቆረጻ ብርጌዳት ናብ 4 ኪሎ ህጹጽ ሓገዝ ከም ዝሓተታ ተሓቢሮም። ፍልፍላት ብልጽግናን ደገፍቶምን ሒዞንኦ ዝወፀ ሓበሬታ ከም ዝሕብሮም ህወሓት መጥቃዕቲ ከም ዝጀመረት ዝገልጽ እዮም። ስርዓት ብልጽግና ኦሮሞ ምዕራብ ትግራይ ንዓመታት ሒዙ ጀነራላትን ፖለቲከኛታትን መሬት እናዓደለ በብዓመቱ ቢልዮናት ብር ዝእከበሉ ዘሎ ሃፍታማት ግዛት ትግራይ ምዃኑ ይፍለጥ። ካብዚ ብተወሳኺ ዓበይቲ ሰበስልጣን ኣምሓራን መራሕቲ ጽንፈኛታት ኣምሓራን እውን ዓበይቲ ናይ ሕርሻ መሬታት ተቃጺሮም ከም ዝርከቡ ዝረኸብናዮ ሓበሬታ የረድም። ኣብይ ኣሕመድ ግዛት ትግራይ ንፖለቲካዊ መራሕቲ እናዓደለን ሕብራት ዓረብ ኤምሬትስ እናሸጠን ዕድመ ስልጣኑ መናውሒ ይጥቀመሉን ተጸንሐኳም ሕዚ ግን ዕድመ ስልጣኑ ዘሓጥረሉ ኩነታት ከም ዝተፈጠረን ኣብይ ኣሕመድ 2018 ዓመተ ምህረት ናይ መወዳእታ ናይ ስልጣን ዘመኑ ከም ዝኾነትን ካብ ወተሃደራዊ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ የረድም። ኣርሚ ሰብዓይ ሰራዊት ትግራይ ታሪኻዊ ስርሒት ብምፍጻም ኣብ ልዕሊ ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ከቢድ ክሳራታት ብምዝባሕ ይበታትኖም ከም ዝጸንሐ ክግለጽ እንተጸንሐ እኳ ናይ ሕዚ መጥቃዕቲ ግን ከም ዝፍለን ሕሞራ ነፃ ንምውፃእ ዝዓለመን ክኸውን ከም ዝኽእል እናተገለጸ ይርከብ። ናይታ ኣርሚ ክፍሊ ሚድያ ዝኾነ መድሃኔ ግደይ እውን ነፃነት ምዕራብ ትግራይ ናይ ግዲ ኒውዝ ዝተመዛበለ ህዝብና ሒዝና ናብ ምዕራብ ትግራይ ንኣቱ ከም ዘለና ፈታውን ጸላእን ይፍለጠልና ክብል ኣብ ዕላው ናይ ፌስቡክ ገጹ ገሊጹሎም። ስለዚ ድማ ጋዜጠኛ መድሃኔ ግደይ እውን ወፍሪ ነፃነት ምዕራብ ትግራይ ብዕሊ ከም ዝተጀመረ ግልጽ ብዘይኮነ ቋንቋ ከም ዝገለጸን ተመዛባላይ ህዝቢ እውን ናብ መረበቱ ዝምለሰላ መዓልቲ ብሃንቀውታ ይጽበ ከም ዘሎን ተፈሊጦም። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ሕዚ ዝተረኸበ ትኩስ ሓበሬታ ከም ዝገልጾም መብረቃዊ ስርሒት ጅግና ሰራዊት ትግራይ ክጻወራ ዘይከኣላ ሓይልታት ጽንፈኛ ሓይልታት ኣምሓራም እግረን ናብ ዘምርሕን ይብተና ከም ዘለዋ ተሓቢሮም። ብፍላይ ድማ ክልተ ብርጌዳት ብልጽግና ግን ብሃንደበት ተቆሪፀን ከም ዝተደምሰሳን መራሕተን እውን ኣብ ትሕቲ ቁፅሪ ከም ዝወዓሉን ተገሊጾም። እተን ዝተረፋ ብርጌዳት ብልጽግና ግን ኣብ ሽግር ኣቲና ኣለና ህጹጽ ሓገዝ የድልየና ኣሎ ዝብል ጻውዒት ናብ 4 ኪሎ ከም ዝለኣኻ ተፈሊጡሎም። ብልጽግና ኦሮሞ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግማይ ጆኖሳይድ ንምፍጻም ምድላት ክገብር እንተጸንሐኳም ሕዚ ግን ከምቲ ናይ መጀመርያ ዙር ክኸውን ከም ዘይኽእልን እቲ ኩናት ናብ 4 ኪሎ ኣምሪሑ ዕድመ ብልጽግና ናይ ምሕጻር ዕድሉ ሰፊሕ ከም ዝኾነን እናተገለጸ ይርከብ። ናይ ሎሚ ዜናና ኣብ ዘብቂዑሎ ንምክትታልኩም ነመስግን።